پیسریگیں چیئرمین سینیٹ میر صادق سنجرانی ءَ سعودی سفارتخانہ ءِ تر ءُ تاب کتگ۔ سعودی سفارتخانہ ءِ رسگ ءِ سرا نواب بن سعید المالکی ءَ آ وش اتک کتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی دلچسپی ءِ امورانی سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ بلوچستان ءِ ضلع چمن ءُ کش گورا زمین چنڈ مارگ بوتگ۔ زلزلہ ءِ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ جہلانکی 15 کلومیٹر ءُ ترندی 3.2 ریکارڈ کنگ بوتگ۔ زمین چنڈ ءِ مرکز کوئٹہ ءِ گوریچانی روکپت ءَ 66 کلومیٹر دور بوتگ۔ کوئٹہ ءِ دمگ سونا کان چوک ہزار گنجی نزیک ءَ ناشناسیں ڈونگاں تیرگواری کتگ۔ آئی ءِ آسرا بی این پی ءِ ورکر ظفر اللہ زہری شہید بوتگ۔ ڈونگ ہنگا داں دزگیر کنگ نہ بوتگاں، ویل ءِ گیشیں پٹ پول برجاہ انت۔ کوہسار ءَ چہ 1.5 ماہ ساری ءَ سیل ءُ سواد ءِ واستہ روکیں 17 سالی ورنا ءِ لاش کوہی دمگ ءَ چہ دست گپتگ۔ پولیس ءَ سیل ءُ سواد ءِ وہد ءَ آئی ءِ ہمراہ بئیوکیں سنگت دزگیر کتگاں، چوشکہ پولیس ءَ لاش ہژدری کارروائی ءِ واستہ اسپتال ءَ سر کتگ۔ بلوچستان ہائی کورٹ ءِ جج جسٹس جناب جسٹس محمد کامران خان ملاخیل ءُ جسٹس جناب جسٹس شوکت علی رخشانی ءَ ہوار ڈویژنل بینچ درخواست گزار محمد نعیم، سردار بہادر خان وومن یونیورسٹی، محکمہ وانگ ءُ زانگ ءِ اساتذہ ءِ بھرتی ءِ درگت ءَ نتیجگانی ہلاف آئینی درخواست 24 اپریل 2024 ءَ سپریم کورٹ پاکستان ءِ فیصلہ ءُ صوبائی کابینہ ءِ فیصلہ 12 اپریل 2022 ءِ تناظر ءَ رد بوتگ۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ گیشتری دمگاں موسم سارت ءُ ہشک انت۔ محکمہ موسمیات ءِ گوشگ انت مروچی کوئٹہ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 1 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ کلات ءَ 2 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ آرمی چیف جنرل سید عاصم منیر ءَ گوشتگ، راج ءِ پلہ مرزی ءَ گوں فوج ءُ ملک ءِ ہلاف ہمک پندل ءَ بے سوب جوڑ کنیں۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ I S P R ءِ ردا آرمی چیف جنرل سید عاصم منیر ءَ ناروال ءُ سیالکوٹ ءَ ٹریننگ فیلڈ ءِ تر ءُ تاب کتگ۔ آرمی چیف کور کمانڈر گوجرانوالہ ءُ آئی جی ٹریننگ ءَ وش اتک کتگ۔ اے موہ ءَ آرمی چیف ءَ مشق ءِ مول ءُ مراد ءِ سرا سرپدی دئیگ بوتگ۔ آرمی چیف ءَ ورناہاں گوں وہد گوازینتگ ءُ آہانی اہلکاری ءِ معیار ساڑتگ انت، چوشکہ مشقانی معائنہ ہم کتگ۔ امریکہ ءَ گوشتگ کہ ناشرکاری ءِ ہلاف جنگ ءَ پاکستان ءِ ہمکوپگ اوشتاتگ انت۔ پاکستان ءَ ہوار تیوگیں دنیا ءَ پرامن زہرشانی بوگ لوٹی۔ رولکار امریکی وزارت خارجہ میتھو ملر ءَ پریس بریفنگ ءَ گوشتگ، حکومت پاکستان ءَ زہرشانی کنوکانی شرپ کنگ لوٹی۔ اسٹاک مارکیٹ ءَ بیپار ءِ بندات ءَ تیزی رجحان انت۔ 100 انڈیکس 800 پوائنٹ ءِ گیشی ریکارڈ بوتگ۔ 100 انڈیکس ءَ 800 پوائنٹ ءِ گیشی ریکارڈ کنگ بوتگ۔ بیپاری ہفتگ ءِ دومی روچ ءَ اسٹاک مارکیٹ اولی بر 104,000 پوائنٹ ءَ داں سر بوتگ۔ گوستگیں روچ ءِ گڈسرا پاکستان اسٹاک مارکیٹ ءَ 103,274 پوائنٹ ءِ سرا بند بوتگ۔